ڈاکٹر صاحب چون وڑے آنی؟ السلام علیکم guys, good morning and welcome to a new vlog. انو رو ماشاءاللہ درتہ برزیں۔ او اے روچ درائیگے یک کسانیں، مطلب ٹائم لیپسے ما کرتگت، شورا پیش دارگا اوں تی، بچارتی۔ جی سنگتاں، دار بھی آرگی اوں، سائیکل بھی خراب ایں۔ ما وہ چلائینگا نزانی، نوں سائیکل کو شر کنی۔ خیر، بارے نی شیر جانی کرا بارے۔ مئے مستری ہما ایں نا، بلکہ وڑے کنتے۔ آکو ہستے دنگی۔ پسی بہائی کنی؟ ہاں، پاچنی تو۔ پسارا پاچنا را پسان چکا گو پدا آئیگی نبو کہ ہمدا بیوار ہت بو۔ گٹتے ہاں؟ ہاں، ما گو۔ جی سنگتاں، مریض را آرتا ہے ڈاکٹر کرا، ڈاکٹر شیر جان۔ باریں ڈاکٹر صاحب چارگ انت چیشی۔ ڈاکٹر صاحب چون وڑے آنی؟ بزگا نزانتا نا۔ ترا یاد بی ناکو؟ ہاں۔ وعلیکم السلام۔ گپان ہوش کرتے ہیں۔ اچٹ گونے روگ آئیں۔ گوشی منی دوئیں پساں ناکو، دومی پس کچی کلام شر جتا شی جستا۔ پلاسٹکی بند۔ اودا گمیشی جان ہے۔ ہچ کے پلاسٹک کی بلکہ۔ سائیکل خراب ہے، آرمیچر۔ خبر نہیں آرمیچر چی۔ و آئی نرسی آئی واسطہ بازار روگ لوٹی۔ نوں بازار گرگی آرگی فٹ کنگی۔ فی الحال چل گئے سلمان خانی فلم ایک تھا ٹائیگر۔ ویسے سلمان خانی درا فلم منا زیادہ تر دوست بنتے ہیں۔ نا، یہ بھی فلم بیسٹ ہیں۔ مانو پس چار گئے۔ ماشاءاللہ۔ سنگت گوشن کہ نا مردم یک چونی بھی چیزی بھی کشی پدا آئی برا ہوا گڑا مردم آ ٹائم با سک باز وشی بھی نا، مطلب خوشی ہے، وشی ہے انتہا۔ یہ اولی چکر ہے، یہ مطلب یہ بیر کشتا، یہ اولی چکر ہے بر دے گئے۔ اولی بیر ہے بریں، یکے ما وری کے سمی، یا ہمیں دوئیں خالی پشتے گئے۔ ویسے یہ کنجوس کی بیر سکیں۔ مطلب بے زی جہل گواتاں چو ٹیٹ کشتا۔ بلے پدا بھی ماشاءاللہ دان مان نہ رکھتا ایشی۔ مطلب بر، سوری۔ نو دو چتا میں دوئیں پشتگی نا، سمی اودا کٹو انگو مڑتا، کہ ما وری کیا رہا۔ فی الحال ما ور گئے پالک، امیر نا، او پیماز، بزاں کہ سور۔ یہ سالا بالکل سور ہیں پیماز ریٹ۔ سمی، یہ کہاں ہیں؟ سمی، یہ کہاں ہیں؟ بی بی ماتا پیرا ترتا میں واسطہ۔ یا ما چشی دست رچی آگے دروازہ پدا میں نیتا۔ پنچ ماہ را دنتا۔ ماتا بائے بائے۔ ہاں جی۔ بلے کاری تر دنت، بلے، بلے۔ بے منا دے، بیری بدے، کٹوار بیری بدے، سنگتر بیری نہ دے۔ سنگتر بیری بدے۔ جی سنگتا، فی الحال میں یہ ولاگ اینڈ کنا۔ امید کنا شما مرچی دوست بو، مرچی ولاگ چو خاص ہچ نیستت، بلے پدا بھی امید کنا شما دوست بو۔ اگر دوست بو ویڈیو لائک بکنے اور چینل سبسکرائب مکتا سبسکرائب کریں۔ ملیں انشاءاللہ باز جلدی کے ویڈیو۔ فی الحال اللہ حافظ، بائے۔